مختصر جئی حاضری۔ میں ہاں طارق خان دی سسڑی، میں ہاں طارق خان دی سسڑی، میݙا پنل طارق۔ میں ہاں طارق خان دی سسڑی، میݙا پنل طارق، میݙی اظہر قبر ہوسی صدر دین دے رستے۔ میݙی اظہر قبر ہوسی صدر دین دے رستے۔ منگوں روز دعائیں تیݙی بخشش دیاں، تیݙا رب سئیں نیک سبب کرݨے۔ منگوں روز دعائیں تیݙی بخشش دیاں، تیݙا رب سئیں نیک سبب کرݨے۔ اساں ڳالھیں تیݙی مونجھ دے وچ ہائے ہائے کرݨے، رب رب کرݨے۔ اساں ڳالھیں تیݙی مونجھ دے وچ ہائے ہائے کرݨے، رب رب کرݨے۔ تیݙے مونجھیں ساݙی دلڑی تے ہر شام سویر غضب کرݨے۔ اے اظہر شہر ہے طارق دا، اساں شہر دا ڈھیر ادب کرݨے۔ اے اظہر شہر ہے طارق دا، اساں شہر دا ڈھیر ادب کرݨے۔ خوابیں والا خواب نکھڑی ڳیا ہے، خوابیں والا خواب نکھڑی ڳیا ہے، خوشبو کول گلاب نکھڑی ڳیا ہے۔ رول کے روح دی سسی مونجھ دے صحرا وچ، رول کے روح دی سسی مونجھ دے صحرا وچ، پیار دا پنل باب نکھڑی ڳیا ہے۔ یار ثواب سمجھ کے جیکوں پرتا ہم، یار ثواب سمجھ کے جیکوں پرتا ہم، رخ دی یار کتاب نکھڑی ڳیا ہے۔ اپݨے آپ کوں میݙا اظہر میں کولوں، پل وچ آپ جناب نکھڑی ڳیا ہے۔ پیار دے ݙیوے ٻالݨ والو، پیار دے پکھی پالݨ والو، پیار دے نال الاوݨ والو، پیار دے ݙیوے ٻالݨ والو، پیار دے پکھی پالݨ والو، پیار دے نال الاوݨ والو، سئیں دی یاد مناوݨ والو، تارے جتلا تھیوو تساں، شالا جڳ تے جیوو تساں، شالا جڳ تے جیوو تساں۔ کرݨ دی خاطر۔ حقی بھل ڳئی تاں اساں کی حل ہیں۔ بڑی مہربانی۔ حقی بھل ڳئی تاں اساں کی حل ہیں، اساں مݨ دریا دے واسی ہیں، ارداسی ہیں۔ تیں ہک ݙینہہ پتݨ تیں پچھیا ہا، میں آکھیا اللہ راسی ہیں، ارداسی ہیں۔ اکھیں اکھیاں کوں ڄݨوایا ہا، اساں تسیاں ہیں، ہٻلاسی ہیں، ارداسی ہیں۔ ول پچھیو طارق کون ہیوے، اساں مر پوسوں وسواسی ہیں۔ بڑی مہربانی۔ ایویں ہک بند ٻیا وی کہ اوں ٹھڳیاں کر نئیں نام ݙشا، لا رݨکا ٹھڳ ٹھڳ لئی ویندوں۔ ایں پاڳل پیار دی تڳ جو ہئی، ایں تڳ تیں ٻی تڳ لئی ویندوں۔ تھل ریت کوں آپیں سدھ پوسی، سر پیریں کوں اڳ لئی ویندوں۔ جیرھا طارق جانی دڳ ݙکھلائے، ہوں دڳ تیں دڳ دڳ لئی ویندوں۔ انتہائی شکر گزار ہاں میں ایں منتظمین دا، شبیر ناز صاحب، فیاض قاصی صاحب تے باقی سارے دوست جیرھے۔ ہک ارداس، سئیاں سرت سنبھال تاں گھن ونڄ۔ سئیاں سرت سنبھال تاں گھن ونڄ، کہیں وی حیلے حال تاں گھن ونڄ۔ سر تے ساوݨ بھک تے بھاݨے، میݙی خیر اے مال تاں گھن ونڄ۔ 1.5 منٹ دی ہک نظم جو چوری چوری ملݨے، لکی چھپی جاہ تے، جتھاں کوئی ݙیکھے نہ۔ اینجھی کیڑھی جا ہے، ہا تیݙیاں اکھیں ہن۔ زلفیں دی چھاں تے، پپلیں دے اولے تے اساں ݙوہیں ملسوں۔ کیا آکھی جانیاں، اتھاں شیشہ ݙیکھسیں۔ ڳالھ تیݙی سچی ہے، چغلیاں وی پیسی او۔ اساں اتھاں ملݨے جتھاں کوئی آوے نہ، ڳالھ کوئی سݨے نہ، کئو کوئی تھیوے نہ، ݙر بھئو ہووے نہ۔ او ہکا جا ہے، او میݙا دل ہے۔ پتے کتنے رخ تصویر اچ ہن، میں ہکڑے رخ دو ݙیدھی رہی۔ پتے کتنے رخ تصویر اچ ہن، ہر ڳنڈھ اچ ݙکھ ہن ورھیں دے، کئی ڳنڈھیں ہک ہک لیر اچ ہن۔ کئی رنگ ہن بھا تے پاݨی دے، میݙے اکھ توں ڈھاندے نیر اچ ہن۔ میں اݨ پھر عاقل بے وس ہم، میݙے ݙوہیں پیر زنجیر اچ ہن۔ اے غزل ہے سئیں، اکھیں توں ڈھٹھے نیر دی قیمت دا پتہ نہیں۔ اکھیں توں ڈھٹھے نیر دی قیمت دا پتہ نہیں۔ ڈھولے کوں اوندے ہجر دی لذت دا پتہ نہیں۔ ساکوں تاں بس اتنا پتے قربان ہیں تیں تے، کتنی ہے تیݙے نال محبت دا پتہ نہیں۔ ساکوں تاں بس اتنا پتے قربان ہیں تیں تے، کتنی ہے تیݙے نال محبت دا پتہ نہیں۔ مل پئیں جے توں کجھ دیر تاں کھل ہس کے الا گھن۔ مل پئیں جے توں کجھ دیر تاں کھل ہس کے الا گھن۔ ٹکروں نہ ولا یار دی قسمت دا پتہ نہیں۔ اور او دور ہا جھوکیں تے محبت دی ہوا ہئی۔ او دور ہا جھوکیں تے محبت دی ہوا ہئی۔ اے دور ہے لوکیں کوں شرافت دا پتہ نہیں۔ دلدار دے ونگیں دے چھݨکار سلامت، دلدار کوں اجڑے دی کوئی حالت دا پتہ نہیں۔ مجنوں تاں دیوانہ ہے دیوانہ تیݙا لیلا، مجنوں کوں زمانے دی ملامت دا پتہ نہیں۔ عاقل ہے تاں پتھر کوں وی ہے موم بݨیندی، عاقل ہے تاں پتھر کوں وی ہے موم بݨیندی، تیکوں تاں محبت دی کرامت دا پتہ نہیں۔ تکڑے چھنڈک وچھائے ہم حال سݨدے۔ آیا ہاویں کول فقیریں دے گھر، تکڑے چھنڈک وچھائے ہم حال سݨائے ہم۔ تیݙے منہ دو تک تک بوچھݨ دے، روہ پاڑے پاند پسائے ہم حال سݨائے ہم۔ اتے کھول کرائیں پٹیاں انڳلیں توں، کپ ݙاتریں دے ݙکھلائے ہم حال سݨائے ہم۔ میݙا طارق منہ ہا جھولی وچ، بھوئیں لیکے مار ونڄائے ہم حال سݨائے ہم۔ اے پورا ݙوہڑا ݙیکھسو، اتھاں لفظ سم ویندن، عکاسی جاڳݨ پئے ویندی ہے۔ اونویں تاں کافی سارے بے بہا خوبصورت ݙوہڑے ہن۔ تمام معززین، شعراء کرام، محققین اپݨے اپݨے الفاظ نال انہاں دی، میں سمجھداں طارق سائیں دے ہک ہک لفظ دے وچ جہان کھڑے تھیا۔ دل آہدے طارق ڄاݨ ویسی، دل آہدے طارق ڄاݨ ویسی، توں نہ ڄݨوائیں میݙی مونجھ ݙسائیں۔ ٻیا آپ ہوݨیں دا ہک ایویں مقطع ہے۔ اݨ سونہاں طارق سونہاں ہے، ناں گھن الویندے کون ہوسی۔ آپ ہوݨیں اپݨی مکمل شاعری دے وچ محبت، عقیدت دا درس ݙتے۔ اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ مضمون کافی ہے، میں مکمل نہ پڑھ سڳساں۔ پیر دی گھیر اکھیں تے رکھ، تیݙے ݙوہیں پیر پشم وانگوں، ہر پیر دی گھیر اکھیں تے رکھ۔ رکھ پیر تے پیر توں پپلیاں تے، ول پیر چوپھیر اکھیں تے رکھ۔ تیݙے ڄاݨ نزاکت ڈھیر تیݙی، ہے جتنی ڈھیر اکھیں تے رکھ۔ میݙیاں انس اکھیں وی ٹھر پوسن، کجھ دیر تاں پیر اکھیں تے رکھ۔ کہیں بھول بھلاویں لٹ ڳیا ہا، اوں بھولے چور دی مونجھ ہئی اے۔ کہیں بھول بھلاویں لٹ ڳیا ہا، اوں بھولے چور دی مونجھ ہئی اے۔ پا پیلاں پیار دیاں ٹردا ہا، اوں مور دی ٹور دی مونجھ ہئی اے۔ ہس مستی چاندݨیاں راتیں دی، من مست چکور دی مونجھ اے۔ میݙے انس کوں آکھو ول آوے، میکوں سہی سچ زور دی مونجھ اے۔ مہربانی۔ ایندے نہ ڳل پئے موئے ڳڑدھال ویندن۔ نہ دل دا درد ختم تھیندے، نہ ڳل پئے موئے ڳڑدھال ویندن۔ خوش قسمت ہیں بھا وسمی ہوئی، ہر شام کوں سنگتی ٻال ویندن۔ سدھ نئیں جو ساہ دا کیا بݨسی، جے تاݨی او تئیں حال ویندن۔ ارمان اساں جھئیں لوکیں دے، ارمان قبر تئیں نال ویندن۔